درشن دا مرگ زن تر دول جنازول چی تزی نصیب دید پر مز چی دا عدل بدل قصه دا زما جنازی در اغلا و زور علم و زما لاسنگو کی ناس و زناس بنا دا مرگ زن تر آیات که دی جنازی تی چی تا گوری نو دیش سوی چکا لکه تچی بودی کٹ کے پرو تھی ذکر ابو دردہ رضی اللہ عنہ ببارک رضی چی او پیر اگر پہ جنازی کی روانو او خلقو جنازی اچھا تکڑے ہو چاہ تب اسے کو یہ جنازی دا چاہ دا اگر یہ ستا دا اسڑے پہ دی لک پیکے شو چی دا مالی سنگ جواب راکو یہ کب دی خبا کی گی جو ستا ندا زمان دا مطلب دا اگر دا خبری سدے چی جنازی ستا دے زمان دا سمک کبری یعنی دی پسی زمان نمبر دی خو یا سبا زروانیم یا تروانی یو خروان دی نو دی کٹ بانی چی پروت تی یا تی یا زیما او زکا دغا کٹ دا ملی چی پی خودی کی گی دا خادی کی گی نا یو کسی گی بل رکھی جی یو کسی گی بل رکھی جی او بائی که بیو رزما استانم برو مرازی دا مرگ رای دول زمین دا خلق چی لسنیو لیلر شی تازیت لی لسنیو چیت کو دو سکنڈ ویسی غلی بیو مخل روا چی بیو دق شان ناسی دیس بس طول مجلس نا وعز نا نصیحت نا عبرت اسم نیشتی ہاں زیاد نا زیاد دا سوال سنگا ماری شیو بیو دا کاروبار باس کار لزی نزی سنگا با خانو دا انسان چی پورا پورا کامل انسان دا مز نتلے وی تلے دینا غطول مری دا دا آغا خلکو طریقہ کار دے چی دا غزل سخ شوی مؤمن چی جنازی تا گوری او قبر تا گوری او مرگ رای دینو ورسر یریگی چی دا ورس پا مام را روانا او اللہ تا مخامخ کی دیدی زکی دا باب روڑے چی مرگ زن تر ہے دوا اسی تش جنازول مزا چی سی عبرت تیوانی لی جنازیل چیزی دا ثواب پنیت زا او دا عبرت او دا نصیحت دا گستو پنیت زا دا مرد تاو چی تکڑے دا اوگبان دی دا سری دا سی عبرت وانا گستو چی دا پرون رو رمت انسان او غٹی غٹی خبری بیم کری زما جیداد زما زمکہ زما خائص زما زور زما زوانی نن دمرم نیشی کولی چی دی قبر بوری بخبر علیش او نن دمرم نیشی کولی چی سوکی چی لمبی چی دت دوی چی زما دا جامی زما نمو باس دمرم نیشی کولی پا دی کم کٹ باندی چی لمبی پا کم لرگی چی لمبی پا غیبان اوڑی دیم نیشنو علی رالی یم دا خلک او لگ وقت مخ کی دا گٹی گٹی خبری کوئی دا دا مزدرو باس کو دا دا دیالو باس کو دا دا ریالونو دا ڈالرو باس کو دا دا بچو دا دا خزی دا دا کور دا دا جیدات باس کو ننی دا غال یہ دین عبرت اگست پکار جی دا خبری اسی مخی تمتی رو دا مؤمن دا شان دے چی دی دا ہر حادثی او واقعین درس اکلی چی بڑی کی زمان دا پارا سن نصیحت چی جی